ڪهڙي به هجي کڻي ڪري اڳتي وڌو، اڳتي پهچو ۽ جڏهن اسان چڱائي کڻڻ شروع ڪنداسين ته حقيقت ۾ اسان جو جيون بهتر بدلندو آهي. ڇاڪاڻ ته جيترا جيترا گڻ کڻنداسين ويندا اسان سڀ ڪرمن تي وشواس رکندا آهيون ته جهڙا ڪرم ڪنداسين تهڙو ڦل پائينداسين. اسان چئون اسان جي اڳئين جنم جا ڪرم آهن يا هاڻوڪا آهن جيڪي به آهن پر اسان کي ياد رکڻ کپي ڪيترا دفعا ڪنهن جي لاء اسان سوچيو به ناهي ڀئي هي ماڻهو ڪو پوئتي پئجي سگهندو آهي. هن جي ايتري قسمت آهي، ايترو ڀاڳ اٿس جنهن کي هٿ وجهي، ايترو ڪجهه اٿس جنهن پويان به نه کٽائي سگهندا. ڪيترا اهڙا سامهون منهنجي ماڻهو آيا، مان پنهنجي اکين سان جيڪي مان انهن سان گڏ رهيو. ماڻهو بئنڪ ۾ پئسا نه رکيندا، انهن ڏي رکيندا ته ڀائي بئنڪ کٽي سگهي ٿي، بئنڪ رپٽ ٿيندي، اهو نه ٿيندو. ايترو ڪجهه اٿس. راتو رات سڀ ڪجهه ختم ٿي ويو، ڪجهه بچيو نه ڪونه. ڪنهن وٽ ڪجهه به نه هو، ايترا بچايا جنهن جو ڪو انداز به ناهي. تنهن جي ڪري ڪرم جو ڦل يا ڀاڳ جيڪو ڪرم جي ڪري مليو، ڪنهن وقت به ڪرم جو ڦل پورو ٿيو ته پڻ سڀ پورا ٿي ويندا آهن. ڪيترن کي ڏسندا آهيون اڳ ۾ سڀ ڪجهه ختم ٿي ويو، وڏن کي ايترو پيڙهين جي هئي هڪدم ختم ٿي ويو. ڪنهن کي ڪجهه به نه هو اهو ايترو وڌيو. ان ڪري ڀاڳ ۽ ڪرم تي ڪڏهن وشواس رکبو ئي ناهي. انهي ڪري وڏا چئي ويا اڄ جو ڪم سڀاڻي تائين نه رکو. جيڪو چئي ويا نه اڄ جو ڪم سڀاڻي تائين نه رکو. ان جو ڪارڻ اهو هو ته سچا سائين چوندا ڀئي چڱو ڪم جيڪو ئي اچي ذهن ۾ اهو انهي وقت ڪيو، غلط ڪم جيڪو به ان کي ٿورو دير سان ڪيو. عام طور سان انسان جيڪي مار کائيندا آهيون اسان چڱي ڪم کي پوئتي ڪندا آهيون غلط ڪم کي اڳتي ڪندا آهيون. اسان انسان نه مار کائيندا آهيون. اسان ڪٿي مندر وڃون ڪنهن چڱي پاسي وڃون ڪنهن ستسنگ ۾ وڃون، ڪوئي اڌ ۾ دوست مليو ڪوئي ساٿي مليو. ڪنهن چڱي ڪم لاء ويندا پيا هونداسين. ڪوئي چوي ها ٺيڪ آهي هاڻي هن پاسي ٿي اچون وري پوء هلنداسين. ڪوئي ساٿي مليو هلو هي ڪري وٺون پوء ڪنداسين. اسان چونداسين ٺيڪ آهي يار پوء هلنداسين هالي هيڏي ٿا هلون. اسان چڱي ڪم کي ٿورو پوئتي ڇڏي ڪري غلط پاسي سان هليا ويندا آهيون. ڪنهن سنگت يا ساٿ ۾ هليا ويندا آهيون ڪنهن ڪم ۾ هليا ويندا آهيون. پر جيڪڏهن اها عادت ٿوري اسان بدلايون، اسان جنهن مهل ڪجهه غلط ڪرڻو هجي، غلط پاسي ويندا اچون، غلط سوچ هجي، غلط جڳهه تي ويندا هجون، ڪنهن غلط ڪم ۾ هجون، ڪنهن مهل غصو اچي، ڪروڌ اچي، ساڙ اچي، ان کي چئون، ان کي چئو، سچا سائين چوندا، ڀئي ته ان کي چئو يار هاڻي مان ڇڏايان ٿو، ڀئي ڪلاڪ به مان توکي ڏسي رهندم، هاڻي ڪلاڪ به غصو بچندو. يا اڄ مان ڇڏايان ٿو باقي سڀاڻي مان توسان پاڻهي پيئندم. اسان غلط ڪم کي غصو اوڏي مهل ڪندا آهيون پيار جي ڳالهه کي ڇڏي ڏينداسين. اسان ۾ ڪمي ٿيندي آهي اسان غلط ڪم کي جلدي ڪري وٺندا آهيون چڱي ڪم کي پوئتي ڪندا آهيون انهي ڪري اسان پنهنجي زندگي ۾ ڊسٽرب هوندا آهيون. جڏهن هجڻ ائين کپي، چڱي ڪم کي جلدي ڪريو، غلط ڪم کي ڇڏيو. انهي ڪري چئبو آهي، اڄ جو ڪم سڀاڻي تي نه ڇڏيو. ڀئي سڀاڻي ڪنهن ڏٺو آهي، پتو ئي ناهي. ۽ ان جو مقصد اهو آهي، چڱو ڪم جيڪو ئي هاڻي ڪنداسين، جيڪو چڱو ڪم ڪيوسين، چڱي پاسي وياسين، ان جو ڦل ته چڱو ملندو ئي سهي ۽ اسان جڏهن چڱو ڪم ڪندا رهنداسين ۽ غلط ڪم کي ٿورو پوئتو ڪنداسين، اهو ڀاڳ ۽ ڪرم سدائين هلندو رهندو، ڪڏهن کٽنداسين ئي نه، پوئتي ئي نه پونداسين، سدائين وڌندا رهنداسين، اڳتي ايندا رهنداسين. تنهن جي ڪري جيون جي ڊگمگاهٽ جو ڪارڻ اسان کي غلط ڪم کي اڳو ڪرڻ، چڱي ڪم کي پوئتي ڪرڻ هوندو آهي. پر ٿوري چينج اسان ڪرون، غلط ڪم جيڪو هجي وڌيڪ ان کي مان بعد ۾ ڪندم، چڱو ڪم هاڻي ٿو ڪريان. ته ڪڏهن زندگي ۾ ڪمي ايندي ئي ناهي.